qaybtii labaad ee filinkii dadaal iyo dulmiqoys yaxye wuxuu ku faraxsan yahay waxbarashada cusub ee walaashis bilkhayr ay bilowday haye kuliyadeen xulatay yaa maxamed waxaan xushtay in xahaytay maamulkii maareynta waa bilkhayr oo ah qof kaftan badan ayaa walaalkeed yaxye waxay ka dhaadhicinaysaa kuliyada ay xulatay inay tahay mid tayo sare leh dadkii markaa wada dhaqaatiir noqdeen dhaqaatiirta ayaga dhan 200 doore ku shaqeeyeen haaf dhinac baasto ma ka dhigtay yaa briska haaf dhinac baasto qadro iyo bilkhayr dagaalkooda wuxuu ka bilowday iridda guriga waa markii ay qadro soo galaysay gurigaxaajada cirka ayay isku shareertay oo fartuun iyo qadro ayaa qolka fadhiga waxay ugu tashanayaan sidii bilkhayr gurigan ay uga masaafurin lahaayeen qaybtii labaad ee filinka daawasho wacan maasha allah haye ha waa tiiga yaray mahadsanid maamule ha maamama waxa weeye waa runtaa dadka waxbarashada ardayda gobolladao dhan saas u wanaagsan ma insha allah dhankaygana waan diyaarin doonaa waxay casharahaad siisaan insha allah anigana waa la muraajaceynayaa maxaa qof fahankeeda aada u wanaagsan yahay waa tiiga yarayd mar haa dirtaa nini waxa uma soo jeedee kii arka wuxuu leeyasi ha maamaa qoftaan dhakhtaradan rabaa inay noqoto ka garo bajadkayga galayba ilaa iyo 3 baaj iyo 2 master ay diyaaris nin gubic ka siin mayso qofna nolosha waa lagu dhiirigeliyaa qofna dhiirigelintiisa asaa wata qoftan dhiirigelinteeda ayada wadata wax yaroo riixitaan un bay u baahanta aniga ay weydii haa haye ayadii aba diitin haye waa wareysanaya haye ha ahaatee af soomaaligeenu af soomaaligan ku hadlayna dadku maleen laakiin ma hadda ku duwan yahay hadda kan waxaa ku qoran in xeeto maansooyin waxaa ku qoran gabayo waxaa ku qoran in heeso buuga mar ahaysan jir ha faa'iido laakiin waxaa ku qoran ku dhaa wax abween soomaaliyeed wuxuu qoro dhanaa ku qoran ku dhaa waxa keelay gabay kasta keelay ha ya gabay kasta ma qof faa'iido adiga ha qof faa'iido haye kuliyadee xulatay yaa maxamed waxaan xushtay in xahaytay maamulkii maareynta waaw lidaasa waxa daa baa saw isa qabtaa lacag daa duuf walaal halkan dhaqtar iyo iyo xahaytay in medicine iyo wax dhaqtarta duunka dadka wada dhaqtar noqdeen dadka markaa wada dhaqtar noqdeen dhaqtarta ayaga dhan 200 doore ku shaqeeyeen laa boqol doore dhaqtarkii dhamaay ay qaliimada oo dadka ay qalaayay ilmaha dhalo soo ku jirta soo saaray kii wadnaha qalaay asaga dhaqtarka wadnaha hadda wadnaha saaxiibinta kowaad ma ahan ugu qaalisan 500 doore oo qaata walaal dhahay wax naga dhin oo wax naga dhin 500 tutorial ifra gili aan goon suuq miya suuq suuq miya yaa imaan ku weero yaa yaa ma ma aan waxa rabaa inaan intaan xafiisina dowladda meel tago ha dada isku siin aniga waxaan noqdaa noqod qof oo ayana faa'iideysato dadkan u faa'iideysa hadaan hooyada ilaa balbayna jirtaa inaan ka keenaa balbayna tikfar warta warta wiiga maalin kasta fatahmi ay dadku soo dhawaa maasha laga ma soo wadi karo duqdaas waa ku qanacsan tahay waxaan ku yiri buugan xitaa walaal himilalaada hanaal dhaha nimaankiisa ma salu gaal dhaha haye ay war nimaankiisa ma salu wallahi la waad ma ka dhigi ku ma ma dalis min karo anada kaaga shakeena hadaa dhameysid ma caafimaadkana waa bilaabe waxaan rabaa inaad dhinacyo badan isku wadid ITgana sidoo kale ma aragtay waa bilaabeysaa no computerkaas
كمبيوتر كان ها كمبيوتر كان كوش قنجر مقطع مركيو أنا أنت على يد العصيين داروا الكمبيوتر مهيس كنا أنا كمبيوتر الآن أنا هاي كان قاعد مفهوم وحي ويجر فلاش خطر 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 كمان صانع بسوق الكرسارين موجودة كمبيوتر كي يحيي لنا يقلب كي بحاول بحات أفكاره ما مشان أفكاره ولا أنا وهذا ما حكوش يعني مالك الله يده هو بماري باللوضي يمارتي وحبرشة دي متقطع مالك أساس كده عينا دايما ولا أنا مكان إلالي وحبرشة الله حنوم مال قبل كبيران هيران أنا وقي ماذا لا أبو حبات أبوي دي داولا لا أبو حبات إلا ولا الله أنكم تيجان ولا الله ولا الله هو يد ويد الله يدش بجاجلة هكورة هذا أساس إيه جي أنا رايك سعلي ها مو جي سوي سعلي الله إلا ولا الله أنا دي ولا الله فوق ذي ماذا أكتر سماه سماه اللي حتر هذا ناكتي ولا الله ورجل لي كان ولا الله هنا وني أري ورجل لي ده أنا ورجل لي واحد كوشين ولا يعني حتى حتى أنا قل كفدي قاعد قل كي قل جيفه وحيد هذا ماشان وحياله قل مفتيات قل كفدي أنا حلا سحب فدي قفر سحبه ما فا وال ديارنا يا قل كان إنك سو قبل حس كي شيء يصير قبل ولا شيء ده إيمانس هذاني عدو قعان الجارة أنا إذا كل عبنا ها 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 ما بيجا الله ما يعني واحد كوي دي ولا من أو يوسف هاي برا الله متقانا ها ها من بدو حوا ها يرك يوسف هاي برا يرك عندري سانة أو الكاس الكعصي ها عندري سانة ها ها أنت إيش قارقتين ما يا مركان مين كلك بجاي تكينا يردوك صد جناي أنا أو أنت يستعير رجيسة إسكال قاد بارتوان هاي يقول رجيسة سوي حيدا إن حل ده أنا يسوع رالد ورالك صاحبنا يوم مري أندرس كي قد جناي أبو خرب ورك واحد يسده هاي أنا تمن كم أما وح كلي ورالك ويدي ما بس نيان ده ورالك ده استقاني ورك دونا ما في عين من اللي راوا من اللي راوا ورالك أنا ويدي دونا ده أيان ودي سكفت نير ولاش عايزي أسمع هذا هو قبل ولا شيء كم وقت تاول قبل ولا شيء إن حسود مين هو شيء دي ما أنت جامعة دبي جامعة أصور مس وابل هذا ما أنت فتكت هذا خفت جامعة ما أنت دتكت هي هولا بلعبت شان شقت تاول إن لجور هاي إن لإلالي وحنا كودينا أو أباي هذا سوسعت وإيمانه وإيمانه هذا هو سوسعت هذا إسوع أنا كم عارنته ما هذا إسوع هذا هذا سوسعت وإيمانه هذا ما توأركنا خلنا أباي وأدي ديارنا. حاجة بدينا ما تو مهم صوت تهلا بده قبل ما عرفت من سيقولي وما دياري كرمك تهلا بده ده حرب إنا أهل جيف وهابي. ها. لبده قل ما عرفت قل كا إن ما عرفت لو ده حاجة جيو. هل قل على سكوب جينا. هل كا. لكن فدي إنا جيف تمكم عين ولا شاء. خفنا أقوي هنا دوا المواقع سافنا سحنا بس فهم عليك like سما قبله هاي بروح ها إيه أسمع ها هذه مرة ده جوكت وهذه قاعد مرة تيجي وش يجي سدوا هذه مرة ودي جرجع تاي وحي حوا كده ما يروح مع لابا حبيبي وحي كده يروح مع لابا حي يعني روح كده من هذا بدو ميستريس إن شاء الله بريس أو حكرينه سأ أبو إفير أمي ها كلك أحسن يا حافلين عباس تماك دكت يا بريسك بريسكا حاف دينا عباس منو قناسه دينا اكلنا ما وقدرت ان قلي يدير وا ايه سيلز كوكرنا معنا انت دا سامح حقين لهاي ان ميلح بدوي كل وحي سي مركز عندي لا حاسكي يا كريس ما بريسي باس عادي واي والسكو كري كرا لكن دير اي قلي يدي لو سي دحتر قشين ما فهمت ما رميا بس هذيك ودا وشا ابو ولد غوني واي الكوني اوكي يا ابو ولد عشاء وكو واي هيال يا واينا انا واي ابا يا انا واي ها غرو ما انا شقال ما غرو جويدا فرتونا يا فرتون ادياتا ولا شت ها ولا شت ابوك جوج سو لي مشيغنا داي ادا ما جوجت فرتون اسك باخت سبحان الله غرو ولا شت فرتون ما جوجت ولا شال وخوا على فرتون ما بارك انيغي
عاد بالله مش هذا كانوا برندو انت دي فرتونا صاقل صاقل ولا علي انا اكتا سنك خلا قوني محمد عشان هذا بكل يا بني عاد بالله مش هذا جميع هذه هذا بكل يا بني انا ولا شيء لو قبا ادو اش ما لو قبا انا نينك واخ قبا ولا الكي كورني نينك واخ قبا ابو ولا الكي اه اسكو دنسنا ولا انا ادي اسكو دنسنا لا نينك غابنت خرمي اهويدي عرفت قايله وهاي ولا شا ما باقاني ما انا كنت جبت فرتوناي فرتون تعال انا هني كنت انا وحن اخسناي عشر كيغنا يغ قلد كور ايه عشر كيغي قرحه سيدة ساتا يعداك نفسها عن قراعة اللي هو قميسناي يا كورو قميسة كر قريقي عن واعي هذا ما يقف ماشي انا يغفر ترسع عن قراعة يغفر افتا انا دماشني واعي هيدا اطفال هذا دماشي ذاتا محايق قلنا محاكو رعلا يا انت الفرتون لا قف قريس ما دماشي قولنا قرتبه بينا لي بينتا سكنت فرتون يا الله ما ده انت شري بابا قناه تهي سين ما انا والله بما يوكار من انا مالنا بلا كبر بي خوفا سنو شنو سجو تو دواء بيني ولا شا بيني ما ده كان فاقد قراعي ودار ساعه انا سمعت انا وشمان ما بك مي هدي ولاك ما وشمان كاه وكان قال بيكوز قول جبتها ما حد عينه فرتون ما هي تخيلها ما يا جودا ولا ما شاد اي ورا اوه قدر ساتا والله انت حالك ورا الى ما تقربت من مردو يا ما ايش بده شيء يا ودي ما قشه جيم قال جيم قرش يا زبريه هي جيم جيم قفر لا قال قف عطا قلوبن ما جيم قال قتا راشاميا قبل انا اعطيك يرد واحد هل ساعه لك بده يسن فرتو يا ما حدا حلا شيء بغير بنت ابو بنت اداك صاد قرا على سنه 10 سنين واي اقول انا بعد مقطع اه شنو يحفهمك وحيفهم ادلش ليه ماشي بره كان صدق لما راح انا قبل ان قودي غير دواي غير ما ايه سودو ولا شيء غير سودو سودو ولا ما ضي ها بتقان مره ها بتقان سودو نجري قلتي واي رد لك بس كلفت هذا بود ها هي دبك عبد الله سرك كان دبك انا عارف هذا كان ايه ما تسع من الباب دقيسي كبره مكان ها ده البالك انا هدب وشمان مكان البالك ما يمشون كان انا دقيس حتى بابا انكفر انا كفر مين انا كفر ما شي ما يرتب ولا شي انا والله لا سنه جلاله يور حاجه ولا شي تقبل ايام لا سو جوج سو بوقو ها الى جوج ما شي انا بجوجي بي ما بيتغى مو بيتغي سي كاغه تغى معناته كو خيسي ورن وا في عنا والله انت باشي حالتي الحمد لله وكو في عينها ناك باش معمسه بابك يغفرت ولا شي سميع او هدا ما تس وحي بلا عيوب تقتقي بلا ما بقى مدن قرقرة عينا يغفر مركا ريا كل ليا تهايا كأقانا يا وغفرتون يا لا ده أنا كل ده سوي جمالي ما لا رأت حنا فدي أنا سيحني أقول كسلاش يا سوس عطا سيحني سو فدي مسيحني ولا لكن حوشي بس عيوب أفدر وأفدر تعالي قفتا ها عيوب قفت قف من بعدها أترك دماشي مال سوق دويستا يا كل دماشي أقول لك إنك عايز حسن يا ده جامعة ده دقينة إذا قبل دقينة جامعة ده دقينة ملك لي جوج اسمه هذا وطلع دماشي أو شغناك جبرنا بور ملوك ريك رئيس هسا أقول له كأنه قفتا قف من بعدها تاني هذا وتشنيني يا هذا ولا عدي أنا جفا هذا ماشي كم كهلة تصدي ماشي كيمة كولام وعلي كرنا ورد أنا وعلى دماشي أتهاي يعني أدي أنا جفا أنا تاني جدا هذه إذا ما مسار أنا قبتي ضد كشان أي جدا أنا نيجي وهلا يا أخو داينا أخو ولا شيء بس سلك دماشي بقول ما بالله كان صدرت موقتها هذه أدي نيك على إيجوحي هاي ضاق الشب بس أقول لك كان صدر والله بالله حسميات دماشي سلم سلم واجع لاي ورنمكم علي كريم حسمية أنا جدا واش انا قدر مي ما انا اني قدرت مركا يريد انا كبتي هذاك الشراي مركا يريد انا كوغا كبر كيت ولا كبر بدايه مو قدو يلا والله خير بدنا سنقد دايره انا اخي انا يقود هذا حريفته ميلا ساره ميلا ساره والله صار والله بلا انا قبل انها ارد هذه دول عدنت لا يقود ذا الحين اه وحيري سدر سمي ابو ساما ما انت انت ماشي انا سمعتك ديار صناي ماشي ولا شامي امد حي ساره أحسن حلي بيرك بحى اللي قاعدة بنا سجى طواني شو سنة جرت أقولها شو أنا لبي توصل أجرا أحسن يقول والله حتى فيرا وين ما لبي توصل أجرا ويا بنا بس لفت أبودي لفت أم أبودي أوكي هاي لف أنا لفت أمر لو أبودي سأوصل جوعنا يعني طواني شو ندا جرت طواني لبي جرت أم حاس أحسن أكيرت أحسن أحسن إذا أبو حوا يا قفت قف ماني أنا قبت هذا قشلاني يقول ده الباك مركي كافت بحكتر كبير سنك يا بكاد لي فرتون يا الله أنا أكو إنكريس ما هرد دمي عشان نقول لهم بلا كنس ما حسن يا هو بعد ويب إما تمه إما أنه أنا مجوجيو شيك أكو هاي يقول ده عني يا ده شيك أكو هاي مركو أسيب بحنا لسين أم حتى هذا يقول دمي عشان أنا يوم الباك صار هذا شو بدو يقول حتى برا عز دعنا الباك سكان ما هلا لبي تمه كل ما أنا يقول دمي عشان حش ما أنت إذا قرر إن جوكت مركسان
ميل كتو سنين قبل عني أردي حمر كنت دماشي إمان سيلا فا حاج دماشي مجران شاكري يا أنت أشكوي هو يا سيلا جرنا مكتمر كأجب ده صوت دلنو أنا أوصهر إنه أنا أوصهر هو يعني ما أحسن مية والله إذا أي قدر أي أوهين دماشي أنا أوهين أوهين من عفته أوهين من عفته الدنيا أوهين أبو جعلة أو لسك كي كيرا أرون أمانين والله بلا ذيك عاد والله خبر يا غنيسه قلاي والله حد حقو سمينا عيد قولك سوالك شق شق دوسا كودي انا جكدا سي قال بدل انه كيناي اي كان بدل كبت انا غشناي كبت انا غشا والله يا مير سارا جامعه مركا كيمات ادني جامعه انا لو هدا ويلك دلت سي انا بحس جامعه انا لو ويلك ما انا غوا دال دشت ما بحس ماشي هناك في عمل مريا قطر اي هيد قولك كيناي سي فلي كان قد جاجه هسه ناس انا شقاده خانه.